انصاف، میں اڄ انصاف عوام تے چھڑیندا پیاں۔ عوام باشعور ہے، جیڑھی قیمتی ٹائم کڈھ کے استاد رب نواز، استاد محمد حسین دے میلے تے آئی ٻیٹھی ہے۔ ایویں نہیں آئی ٻیٹھی۔ بڑے قیمتی جملے، قیمتی ڳالھ ہے۔ میری ڳالھ کوں سݨائے اللہ واسطے۔ جیڑھیاں ݙو کشتیاں آیاں پئن، اے لکھ دی نہیں، لکھیں دیاں ہن۔ مہربانی کرائے، ہک ساݙے میلے دے وچ بدنظمی نہ ہووے، اساں کشتیاں ڈھا ڈھوا کرواوݨے۔ اوں توں بعد میں آہدن میلے، کیا ہوندن میلے؟ ساکوں ہی پتہ ہے میلے تے ہن، میلے کیا ہوندن؟ تہاݙی داد ہوندی ہے تاں میلے ہوندن۔ ایویں ہے، تہاݙی داد ہے تاں میلے ہوندن۔ میں جیڑھی کشتی دی آواز پیا ݙیندا، جے او تاڑی دی حقدار ہے، استاد رب نواز، استاد محمد حسین میرے کولوں کھڑن، تاڑی میکوں 5 سیکنڈ دی سݨویسو، جیلے تہاکوں کشتی دا میں تحفہ ݙیساں۔ نہ تے میرا دل ݙکھسی، اے جیڑھی نے محنت کیتی ہے، تے تہاکوں کشتی، تساں کشتی تاڑی داد نہیں ݙتی۔ 5 سیکنڈ دی تاڑی میکوں کھڑی رہوے، جے تک میں کشتی نہ ہکیساں۔ حالی نہ، حالی نہ، نہ، بالکل نہ۔ میں کشتی دا تحفہ تہاکوں ݙیندا پیا، بڑی قیمتی کشتی ہے۔ تاڑی دی داد تساں ݙیوݨی ہے، انہیں ݙو شعریں دے ناں دی۔ شاہد پہلوان پچار ننگی تلوار، عطا پہلوان رستم، ہارون آباد چوٹا ٻدھ کے تیار تھی ڳئے۔ اے ہنی میلے، اے ہنی میلے، امان، او میری توبہ، کمال مہربانی ہے تہاݙی۔ میں تہاکوں سمجھ ڳیا، تہاݙے کولوں انصاف ہے، تہاکوں میں سمجھ ڳیا، کمال مہربانی ہے، تہاکوں رڄاواں، رڄاواں، او رڄاواں۔ ہائے، اوئے میری توبہ، میکوں پاݨی دی گھٹی بعد اچ ݙیوائے۔ پاݨی دی گھٹی بعد اچ ݙیوائے۔ خدا دی قسم ہے، قیمتی جوان تہاکوں ݙکھلیندا پیا۔ بھلا میکوں 10 سیکنڈ دی تاڑی چاہیدی ہے، 10 سیکنڈ دی۔ کیوں؟ ساݙی محنت ہے، تہاݙی محنت۔ 10 سیکنڈ تاڑی دے وچ ساکوں چاہیدی ہے، 10 سیکنڈ دی۔ آصف پہلوان موچی پٹھا، استاد نادر پٹھان چوٹا ٻدھ کے تیار تھی۔ عدنان پہلوان ٹائراں والا چوٹا ٻدھ کے تیار تھی ڳئے۔ اے ہنی میلے، اے ہنی میلے۔ کمال مہربانی، کمال مہربانی۔ استاد محمد حسین نے الاؤنسر کوں 1000 روپیہ ݙتے، انہاں دی کمال مہربانی ہے۔ میلے دی چس آئی ہے۔ ہݨ میکوں تاڑی نہیں، میکوں تاڑ سݨواؤ زوردار۔ حلالی تاڑ سݨواوے زوردار۔ کمال مہربانی ہے سلیم پہلوان رلہانی کوں، انہیں بڑا تعاون کیتے، اور ساݙے خیر شاہ صاحب انہیں بڑا تعاون کیتے، کمال مہربانی ہے سئیں، اللہ زندگی رکھے۔ سردار جمشید خان دستی صاحب، اساں انہاں دے ٻہوں بے حد مشکور ہیں، انہیں ساݙے نال بڑا تعاون کیتے۔ ہاں، ان دے نشتر ہی بولے، دسے دے بجے مطلب۔